رب کائنات نے ارشاد فرمایا وبالوالدین احسانا، میرے اللہ نے فرمایا لوگوں اپنے ماں باپ دے نال احسان کرو۔ میرے لجپال تے کریم آقا نے ارشاد فرمایا تین بندیاں دیاں دعاواں اللہ کدی رد نہیں فرماتا۔ آکھیا آقا کون نے؟ فرمایا پہلا ہو انسان، پہلا ہو انسان جڑا اللہ دی راہ دے اندر سفر کرن والا، دوسرا او روزے دار جڑا روزے افطاری دے وقت دعا منگن والا، تیسرا باپ جدو اپنے بیٹے واسطے دعا کردا ہے رب رد نہیں فرماتا، قبول فرما لیندا ہے۔ میرے دوستو اتنا مقام ماں باپ دا کہ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ مسجد نبی شریف دے اندر میرے نبی نے منبر دی پہلی سیڑھی تے قدم رکھے آ فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھے آ فرمایا آمین، تیسری سیڑھی تے میرے آقا نے قدم رکھے آ فرمایا آمین۔ صحابہ نے عرض کی دیا میرے لجپال تے کریم آقا اس تک تساں ایسے کلمات ارشاد نہیں فرمائے، میرے آقا خیر تے جتنے واری آمین آکھیے۔ فرمایا جس وقت میں منبر تے چڑھن لگا ہوا جبریل امین آگے آئے، جبریل نے آ کے تین دعاواں منگیاں نے، پہلی دعا نے منگی ہے یا رسول اللہ اللہ کرے وہ تباہ ہو جائے جڑا شخص جس شخص نے اپنے ماں باپ نو بڑھاپے دی حالت دے اندر پایا انہاں دی خدمت کر کے جنت نہیں کمائی تے وہ تباہ ہو جائے۔ میں آکھیا آمین۔ میں دوسری سیڑھی سے قدم رکھیا انہیں دعا کیتی ہے اے میرے مالک و مولا وہ تباہ ہو جائے جس شخص نے رمضان دا مہینہ پایا تے روزے نہ رکھے۔ میں آکھیا آمین۔ انہیں تیسری دعا منگی کہ یا اللہ وہ بھی تباہ ہو جائے جڑا میرے مصطفیٰ دا نام سنے تے اندے تے درود نہ پڑے۔ میں آکھیا آمین۔ پتہ چل گیا میرے دوستو جڑا ماں باپ نو بڑھاپے دی حالت دے اندر پا کے خدمت کر کے جنت نہیں کماندا اندے واسطے بد دعا کرن والا جبریل تے آمین آکھن والا میرا مصطفیٰ ہے۔ خدا را اپنے ماں باپ دیا بد دعاواں نہ لو میرے دوستو، اپنے ماں باپ نو ناراض نہ کرو، اللہ تے انہیں رسول دی ناراضگی دا ذریعہ بن جاوے گا۔ میرے مصطفیٰ تو کسی نے سوال کیتا ہے پیارے آقا تے فرماؤ والدین دا رتبہ کیے مقام کیے؟ میرے آقا نے فرمایا ہما جنتوں کا و ناروں کا، اے تیری جنت بھی نے تے تیری دوزخ بھی نے، اے تیری جنت بھی نے تیری دوزخ بھی نے۔ اگر چاندے ہو میرے دوستو درود پاک پڑھیں ماشاءاللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول۔ جی قابل صد احترام علامہ صاحب اگر تقریر اردو زبان میں فرمائیں تو مہربانی ہوگی۔ ٹھیک ہے جناب۔ میرے دوستو رب کائنات کے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے پیارے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس زمانے کو بتا دو کہ ہما جنتوں کا و ناروں کا، یہ انسان کے ماں باپ اس کے لیے جنت بھی ہے اس کے لیے دوزخ بھی ہے۔ اگر ماں باپ کی تابعداری اور فرمانبرداری کرو گے تو جنت کے سارے دروازے تمہارے لیے کشادہ ہو جائیں گے، اگر ماں باپ کی نافرمانی کرو گے تو جہنم کے سارے دروازے تمہارے لیے کھول دیے جائیں گے۔ اب یہ تمہارے اوپر منحصر ہے کہ اپنے لیے جنت کے دروازے کھولنے چاہتے ہو کہ جہنم کے دروازے کھولنا چاہتے ہو۔ ذرا یاد رکھ لینا میرے بھائیوں، اتنا یاد رکھ لو کہ باپ اور ماں اتنی عظیم محبت کے دو پیکر۔ میرے دوستو اتنی عظیم محبت میں پہلے باپ کی محبت کے حوالے سے گفتگو کروں۔ اکثر اسٹیج کے اوپر دیکھا گیا ہے جب خطیب بھی آئے دات خان بھی آئے تو ماں کا ذکر تو زمانہ کرتا ہے لیکن باپ کے بارے میں شاذ و نادر ہی بات کی جاتی ہے۔ میں سب سے پہلے آج باپ سے بات شروع کروں گا کہ باپ اپنے بیٹے سے کتنی محبت کرنے والا، باپ اپنے بیٹے کو کتنی محبتیں دینے والا، اپنے بیٹے کو کتنی سہولتیں اور عافیتیں آرام دینے والا۔ سب سے پہلے اس باپ کی بات کروں گا جس کا نام آدم علیہ السلام ہے۔ انسان کا باپ ہے، آپ کا بھی میرا بھی، ہر گورے اور کالے باپ میرے دوستو، روئے زمین پہ آنے والے ہر انسان کا باپ میرے دوستو دیکھیے کتنا پیار ہے اس کو اپنی اولاد سے۔ پہلے بالعموم بات کروں گا پھر بالخصوص بات کروں گا۔ سب سے پہلے بالعموم کے جس وقت حابیل اور قابیل کا جھگڑا ہوتا ہے، جب جناب آدم کا بیٹا میرے دوستو حضرت آدم کا بیٹا ذبح کر دیا جاتا ہے، آسمان کی آنکھوں نے
دیکھا ہے کہ رب کا پیارا خلیفہ خلیفۃ اللہ زمین پہ اپنے بیٹے کے غم میں روتا نظر آیا ہے. اپنے بیٹے کو یاد کر کے آدم علیہ السلام کی آنکھوں میں میرے دوست شب روز زمانے نے آنسو دیکھے ہیں. اس سے آگے چلیے, یہ دنیا میں ہی نہیں ہے, قیامت کا دن جب ہوگا میرے لجپال اور کریم آقا نے فرمایا جب میرے امتی کسی کو جہنم کی طرف لے جایا جائے گا تو اس وقت پیارے حضرت آدم علیہ السلام رو کے کہیں گے میرے پیارے بیٹے یہ دیکھو تیرا امتی جہنم کی جانب جا رہا ہے. میں اس وقت اپنے باپ حضرت آدم کی آواز سن کے اپنے مالک کے حضور التجا کروں گا. یہ ایک طویل واقعہ ہے کہ کس طرح میرے لجپال کریم آقا اس کی آدرسی فرمائیں گے, لیکن پتہ چل گیا قیامت کے دن بھی جناب آدم اپنی اولاد کے غم میں روتے نظر آئیں گے. شب معراج بھی میرے مصطفیٰ نے دیکھا کہ حضرت آدم علیہ السلام دائیں جانب دیکھتے ہیں, ایک قوم کو تو ہنسنے لگ جاتے ہیں, جب بائیں جانب دیکھتے ہیں تو رونے لگ جاتے ہیں. میرے لجپال اور کریم آقا نے جبریل سے پوچھا اے جبریل یہ آدم میرے بابا روئے کیوں ہے؟ عرض کیا آقا جب دائیں جانب دیکھتے ہیں تو جنتی اولاد نظر آتی ہے, باپ اپنے بیٹوں کو جنتی محسوس کر کے بڑا راضی ہوا ہے, لیکن جب بائیں دیکھتا ہے تو جہنمی اولاد نظر آتی ہے. آنکھوں میں آنسو آ جاتے ہیں, رونے لگ جاتا ہے. اور رونے کا مقصد یہ تھا اس رات کو کہ رو کے دکھایا جائے, کیونکہ آدم بھی جانتے ہیں ہر شخص روتے کو روتا چھوڑ کے چلا جائے ایسا ممکن ہے, لیکن آمنہ کا لال اپنے چاہنے والے کو روتا ہوا چھوڑ کے ویسے چلا جائے یہ ممکن ہی نہیں ہے. اس لیے رو کے جناب آدم نے دکھایا ہے جب رب کی بارگاہ میں پیارے جاؤ میرے بیٹوں کے لیے بھی جا کے دعائیں کرتے آنا, میری اولاد کے لیے بھی جنت کی دعائیں مانگتے آنا. میرے دوستو باپ اتنی شفقت کرنے والا اپنی اولاد کے لیے اس سے آگے چلے. اگر باپ اپنے بیٹے سے محبت نہ کرتا میرے دوستو تو کبھی اپنی اولاد کے لیے نہ روتے, کبھی نو اپنے کافر بیٹے کے لیے بھی رو رو کے دعائیں نہ کرتے, کبھی میرے دوستو جناب یعقوب اپنے بیٹے یوسف کی جدائی میں ایک دن نہیں ایک سال نہیں 40 سال تک اپنے کمرے میں بیت الحزن میں بیٹھ کے نہ روتے. یہ زمانے سے پتا یہ زمانے نے دیکھا ہے حضرت یعقوب کا 40 سال رونا یہ سبق دے رہا ہے کہ باپ اپنے بیٹے سے لازوال محبت کرتا ہے. اگر اولاد سے باپ کی محبت نہ ہوتی کبھی میرے دوستو اس بڑھاپے کی 83 سال کی عمر میں یا 110 سال کی ایک روایت میں آیا ہے 110 سال کی عمر میں حضرت زکریا اپنے بیٹے کے لیے دعائیں نہ کرتا نظر آتا. اگر میرے دوستو بیٹے کی محبت دل میں نہ ہوتی کبھی میرے اور آپ کے لجپال آقا میرے دوستو اپنے 18 مہینے کے بیٹے کو ہاتھ میں اٹھا کے اپنے بیٹے کی موت پہ میرے آقا نہ روتے. زمانے نے دیکھا جب جناب ابراہیم آپ کے اور میرے نبی کے بیٹے 18 مہینے کی عمر ہے, یہ 1.5 سال کی عمر کا ایک بچہ چھوٹی چھوٹی باتیں کرنے والا, آج بھی تمہارے گھر میں جب کبھی 1.5 سال کا بچہ کھیلتا نظر آئے ایک بار ذرا میرے مصطفیٰ کے اس معصوم بیٹے کا ذرا دھیان اس کا خیال اپنے ذہن میں ضرور لے کے آنا. جب میرے آقا کے ہاتھوں میں میرے دوستوں میرے مصطفیٰ کا بیٹا آخری سانسیں لے رہا ہے, کبھی میرے آقا کے بیٹے کی سانسیں چلنے لگ جاتی ہیں, کبھی سانسیں رکنے لگ جاتی ہیں. میرے مصطفیٰ کریم کے آنسو اپنے بیٹے کے آپ کے بیٹے کے شکم پہ گر رہے ہیں. اس طرح میرے آقا نے اپنے بیٹے کو اٹھایا ہوا ہے. صحابہ نے عرض کیا کہ آپ بھی روتے ہیں؟ فرمایا ہاں رونے سے میں نے منع نہیں کیا, میں چاہتا ہوں اے لوگوں زبان سے کوئی ایسا کلمہ ادا نہ ہو جس سے رب کائنات کا شکوہ ہو جائے, جس سے رب کائنات کی رضا کے خلاف کوئی کام ہو جائے. آنکھ روتی ہے دل زخمی ہوتا ہے, اس سے نہ اللہ نے منع کیا ہے نہ اس کے محبوب نے منع کیا ہے. میرے دوستو پتہ چل گیا باپ اپنے بیٹے سے لازوال محبت کرتا ہے. اس لیے خدا را میرے بھائیوں اپنے باپ اور ماں دونوں کا ادب کیا کرو. اپنے باپ اور ماں میرے دوستو یہ دونوں شخصیات آپ سب کے لیے ہم سب کے لیے میرے دوستو قلعے کے صد احترام ہیں. یہ اتنی عزت اور شانوں والے ہیں, یہ اتنے مقام اور مرتبے والے ہیں کہ میرے آقا کی بارگاہ میں ایک مرتبہ ایک جوان نے آ کے شکایت لگائی, آقا میرا باپ میرے مال کو اڑا دیتا ہے, میرے مال کو خرچ کر دیتا ہے. جب آپ کے اور میرے لجپال اور کریم آقا نے یہ اس کی شکایت سنی تو سب سے پہلے میرے آقا نے اس کے باپ کو بلایا. جب وہ
बूढ़ा बाबा आके सरकार की बारगाह में बैठा। जब मेरे आका की बारगाह में बैठा तो लजपाल और करीम आका ने फरमाया तेरे बेटे ने तेरी शिकायत लगाई है। उसने मासूमियत से अपने बेटे को देखा, आंखों में आंसू आ गए। कहता है आका मैं अपनी सफाई नहीं दूंगा, मेरे बेटे से पूछें कि मैं इसके पैसे कहाँ खर्च करता हूँ। जब मेरे आका ने पूछा तो वो बच्चा कहने लगा आका ये मेरे पैसे अपनी बहनों को देता है, मेरी फूफियों को और मेरी बहनों को, यानी कि मैं अपनी बेटियों को भी देता है, अपनी बहनों को भी और मेरे भाइयों पे भी खर्च करता है। मेरे आका ने फरमाया ये तो कोई बुरी बात नहीं है। इतनी बात हुई, बात खत्म हुई कि जिब्रील आ गया। अर्ज किया प्यारे आका रब्बे कायनात ने सलाम भेजा है, साथ में पैगाम भी भेजा है। इस बूढ़े बाबा ने अपने बेटे की दुख में, अपने बेटे की बेवफाई पे कुछ कलाम शेर लिखे हैं, आका इसको कहिए जरा वो भी सुना दे। जब मेरे आका ने फरमाया बाबा जी जरा वो तो सुनाओ जो तुमने अपने बेटे के गम में लिखा। उस बूढ़े बाबे की चीखें निकल गई, रो के कहता है आका मैं तो पहले भी आपकी नबूवत पे दिल से ईमान लेके आया था, आज मेरा ईमान और बढ़ गया है। इस बात को या मैं जानता हूँ या मेरा खुदा जानता है, जो मेरे दिल में आई हुई बात को जान लेता है वो कोई आम इंसान नहीं, वो खातमुन नबीयीन ही हो सकता है। नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, अज़मत वालिदैन। मेरे लजपाल और करीम आका ने फरमाया तो कहो क्या कहते हो। मेरे दोस्तों मैं आपके आगे शेर नहीं सिर्फ उनका मफहूम पेश करूंगा। जिस वक्त बाप ने अपने बेटे के दुख छेड़ने शुरू किए, आके कहने लगा मेरे बेटे आज तू गली गली कूचे कूचे में मेरी शिकायतें लगाने वाले, कभी तुमने सोचा कि तुम कभी बचपन में बीमार होते थे तो मैं रातों को जाग जाग के तेरे लिए भागता रहता था कि कहीं मेरे बेटे को कुछ हो ना जाए। कभी तुमने गौर किया कि मैंने तेरे बचपन को जवानी में ढालने के लिए अपनी जवानी को तुझ पे कुर्बान कर दिया। कभी तुमने गौर किया कि मैंने अपने आराम को तेरे सुकून के लिए कुर्बान कर दिया। मेरे दोस्तों जिस वक्त बाप अपने बेटे के लिए इस तरह के लफ्ज कहता जाता है, मेरे और आपके आका की आंखों में आंसू आ गए। हत्ता के जमाने ने देखा बाप कहता जाता है बेटे एक दरख्त लगाने वाला भी उम्मीद रखता है, जब ये बड़ा हो जाएगा मैं इसकी छांव में बैठूंगा। ओ बेटे तू तो एक दरख्त के बराबर न बन सका, एक अच्छा मोहल्लेदार भी अपने मोहल्लेदार का ख्याल रखता है। मेरे बेटे तू तो एक अच्छा हमसाया भी न बन सका। मेरे दोस्तों जब मेरे आका ने उस बाप की दर्द भरी कहानी को सुना, मेरे आका ने उस जवान के सीने पे मुक्का मारा। मेरे आका ने फरमाया निकल जा मेरी बारगाह से, कभी दोबारा अपने बाप की शिकायत न लगाना। मैं जमाने को बताना चाहता हूँ तुम भी, तुम्हारा सारा माल भी तुम्हारे माँ बाप की मिल्कियत है। जिस तरह चाहे खर्च करे कोई इनके आगे उफ नहीं कर सकता। मेरे अल्लाह का बनाया कानून है कि उफ़्यूं वला तनहरहुमा, ऐ लोगों इनके आगे उफ भी ना करो, वला तनहरहुमा, और इनको झिड़को भी मत। लेकिन दौरे हाजिर में क्या हुआ है, मामला उलट हो गया। सरकार की हदीस है, सरकार ने फरमाया कुर्बे क़यामत ऐसा जमाना आएगा कि वह अदना सिद्दीक़हु अक़साबाहु, जमाना अपने दोस्तों को सीने से लगा लेगा लेकिन अपने बाप को दूर फेंक देगा। और एक इंसान अताज़ौजहु व अक्का उम्मुहु, वो अपनी बीवी की तो गुलामी इख्तियार करेगा लेकिन अपनी माँ के लिए अक्का, जिसे आप कहते हैं ये आंख भी इसी से है, उसको बेदखल कर देना या टुकड़े टुकड़े कर देना, अपनी माँ बाप के दिल के टुकड़े टुकड़े कर देगा, उनको दूर फेंक देगा, अपनी बीवी की इताअत करेगा। तो मेरे भाइयों ऐसे लोगों का आखिरत में कोई हिस्सा नहीं है। आप में से अगर कोई शख्स ये चाहता है कि क़यामत के दिन अल्लाह और उसके रसूल की बारगाह में सुरखरू हो जाए तो आज तहैया करो कि अपनी माँ की भी खिदमत करोगे और अपने बाप की भी खिदमत करोगे। इंशाअल्लाह वादा करते हैं ना जी, इंशाअल्लाह ऊंची कह दे इंशाअल्लाह। मेरे दोस्तों बाप की शान बड़ी बड़ी अजमत, बड़ा वकार, बड़ी अजमत मेरे दोस्तों बाप की।
माँ की भी बड़ी शान है। कितनी शान है माँ की मेरे दोस्तों, ये मकाम और मर्तबा इतना आला है। इस रिश्ते की अजमत भी उतनी ही पुरानी है जितना खुद ये रिश्ता पुराना है। मेरे दोस्तों जरा गौर से सुनिए, मैं बात करूं आज से तकरीबन कोई 3000 साल पहले की, जब अल्लाह तबारक व तआला का प्यारा नबी जनाब यूसुफ कैदी बन के मेरे दोस्तों मिस्र की जानिब जाने लगा है। वो यूसुफ मेरे दोस्तों जो किनान को हमेशा के लिए अलविदा कह के जिस वेले मिस्र के लिए जाने लगा है, ये जनाब यूसुफ जिस वक्त चलते चलते रात का सन्नाटा हो गया है और इनका काफिला शाम के वक्त को रवाना होने लगा है। हजरत यूसुफ का गुजर जब अपनी अम्मा जनाब बीबी राहीला की कब्र से हुआ तो जमाने ने देखा मेरे बेलियों, जमाने ने देखा मेरे भाइयों, हजरत यूसुफ ने अपने आप को सवारी से गिराया। सवारी से गिर के जनाब यूसुफ ने अपनी कोहनियों के बल चलते चलते अपनी अम्मा की कब्र पे आके जनाब यूसुफ ने जब दर्द भरे लफ्ज बोले हैं, ओ मेरी माँ, आज पता चल गया है जब माँ मर जाती है बेटे कितने उदास हो जाते हैं। आज पता चला है जब माँ चली जाती है, जब माँ कब्रिस्तान की राही बन के चली जाती है तो बेटे कितने अकेले हो जाते हैं। मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह ताला अलैह इरशाद फरमाते हैं कि बागा दे विच ओ हरियल तोता ते उड़दा डाली डाली ओ बावा बाजा मोहम्मद बख्शा आज कौन करे रखवाली। मेरे दोस्तों याद रखो, जब माएँ चली जाती है तो फिर बेटों की जिंदगी कभी उनसे जाके पूछो कैसी गुजरती है जिनकी माएँ नहीं है। इस पूरे मजमे में ही मेरे दोस्तों जो तुम्हें सबसे ज्यादा आसूदा हाल दौलतमंद नजर आए, अगर उसके माँ बाप फौत हो चुके हैं, सबसे पैसे वाला भी नजर आए, अच्छी दौलत और अच्छी शोहरत वाला भी नजर आए, कभी उसका कंधा हिला के पूछो यार ये तो बताओ क्या तुम्हें कभी तुम्हारी माँ याद आती है? कभी इस भरे मजमे में बैठने वाले सफेद दाढ़ी वाले बाबे से ही पूछ लो, जो समझते हो तुम्हें, जो जिसको तुम समझते हो कि इसके घर में बेटे भी है, पोते भी है, नवासे भी है, उससे पूछो बाबा जी क्या तुम्हें तुम्हारी माँ कभी याद आती है? तो मुझसे पूछो मेरे दोस्त, उसकी आंखों के आंसुओं को जरा गौर से देखना, वो भी तुम्हें रोता हुआ यही कहेगा घर में मेरे मालिक ने सब कुछ दिया है लेकिन जब दुआएं देने वाली माँ नजर नहीं आती, जब दुआएं देने वाली माँ नजर नहीं आती तो भरा हुआ घर भी वीरान नजर आ जाता है, तो भरा हुआ घर भी उदास नजर आ जाता है। इसलिए मेरे भाइयों याद रख लो, इससे पहले के माएँ बिछड़ जाए अपने बेटों से, इससे पहले के माँ आपसे बिछड़ के कब्रिस्तान की हमेशा के लिए राही बन जाए, खुदारा अपनी नाराज माँ को जाके राजी कर लो, खुदारा अपनी नाराज माँ को जाके आज मना लो, अपने वालिदैन के हुजूर जाके मेरे दोस्तों अपनी जियादतियों की माफी मांग लो। ये याद रखना इनकी दुआओं में वो असर है, इनकी दुआओं से इंसान की तकदीरें बदल जाती है, माँ बाप की दुआओं से रब्बे कायनात और उसका महबूब राजी हो जाता है। हजरत बायजीद मुस्तामी से किसी ने पूछा हजरत ये तो बताइए कि आप वली कैसे बने? फरमाया किसी को विलायत मिली होगी चिल्ले काटने से, किसी को गिरफ्तार करने से, किसी को जाके मिली होगी तस्बीहात करने से, लेकिन मुझे तो जो कुछ मिला है मेरी माँ की दुआओं की वजह से मिला है। पूछने वाले ने पूछा कैसे? कहा सर्दियों की रात में एक रात मेरी माँ ने मुझसे कहा बेटे मुझे प्यास लगी है। फरमाया मैं उठा पानी देने के लिए, देखा तो मशक में पानी नहीं है, मैं मशक उठा के जब दूर जाता हूँ दरिया से पानी लेके आया, लौटा तो अम्मी जान नींद कर गई है। मेरे दिल ने कहा कि अम्मी को उठाया जाए, फिर मैंने सोचा बूढ़ी माँ है, पता नहीं नींद से उठा दिया तो सारी रात जागती रहेगी। यूं करता हूँ कि मैं सोता नहीं हूँ, सारी रात पानी लेके खड़ा रहता हूँ। मेरे दोस्तों ये बेटा अपने हाथों में पानी लेके खड़ाता है, आप फरमाते हैं मैंने देखा उस सर्दियों की रात में जब पानी पियाले से निकल के मेरे हाथों पे जमता जा रहा है, जब मेरी माँ तहज्जुद के लिए उठती है, जब अपने सिराने अपने बेटे को देखती है हाथ में पियाला पानी का लिए हुए, तो कहती है मेरे बेटे तू सोया क्यों नहीं? ओ मेरे बेटे तूने आराम क्यों नहीं किया? मैंने कहा
ماں تجھے پیاسا سلانا میرے دل نے گوارا نہیں کیا، تجھے نیند سے جگانا بھی میری عقیدت نے گوارا نہیں کیا۔ جب ماں نے اپنے بیٹے کے کانپتے ہوئے ہاتھوں کو دیکھا، جب ماں نے اپنے بیٹے کے سردی سے لرزتے ہوئے ہاتھوں کو دیکھا، ماں نے تہجد کی نماز پڑھی ہے، تہجد کی نماز پڑھنے کے بعد جھولی پھیلا کے دعا مانگی ہے، میرے مالک مولا، اے میرے مالک میں بھی اپنے بیٹے سے راضی ہوں، تو بھی راضی ہو جا۔ یا رسول اللہ حق جاریہ۔ میرے بھائیو لجپال اور کریم آقا کے غلاموں، آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں، حتیٰ کہ عالم ایسا ہے کہ جس وقت ماں نے دعا مانگی ہے تو حاطف غیبی سے آواز آئی ہے، اے پیارے بایزید بستامی، اے پیارے بایزید بستامی، آج کے بعد تو میرا ولی بن گیا ہے، آج کے بعد میں نے تمہیں اپنا پیارا بنا لیا ہے، آج کے بعد میں نے تمہیں اپنے لیے چن لیا ہے، تو پھر کیوں نہ کہا جائے کہ عظمتاں کی سونا ماما دیا، عظمتاں کی سونا ماما دیا، تار دیا نے دعا ماں دیا، عظمتاں کی سنا ماں دیا۔ آپ میں سے جو بھی ماں کی عظمت کو ماننے والا ہے اپنا ہاتھ کھڑا کر کے محبت کے ساتھ میرے ساتھ مل کے پڑھیے، عظمتاں کی سونا عظمتاں کی سونا تار دیا نے دعا ماں دیا، عظمتاں کی سناوا۔ یہ یاد رکھ لو میرے بھائیو، یہ اتنی عزت والا رشتہ ہے، اگر یہ راضی ہو جائے تو اللہ اور اس کا محبوب بھی راضی ہو جائے۔ رب کائنات کے محبوب مصطفیٰ کا مقدس زمانہ ہے، اللہ کے محبوب کا صحابی نام حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ، اتنی عظمتوں والا کہ نمازیں بھی مسجد نبی میں پڑھنے والا، شب و روز میرے آقا کی معیت میں گزارنے والا، جب وقت وصال آیا ہے، آخری وقت آیا ہے، زبان پہ کلمہ جاری نہیں ہو رہا، میرے دوستوں نے کہ عرض کی، صحابہ نے عرض کی آقا آج آپ کا غلام جان دینے کا وقت آیا ہے تو زبان پہ کلمہ جاری نہیں ہو رہا۔ میرے آقا نے فرمایا پتہ کرو اس کے ماں یا باپ کو، ان میں سے اگر کوئی زندہ ہو تو لے کے آؤ۔ میرے دوستو ایک اس کی بوڑھی اماں کو بلا کے لایا گیا، کہا آقا باپ تو زندہ نہیں ہے، ماں زندہ ہے۔ جب اس کی بوڑھی ماں سرکار کی بارگاہ میں آئی ہے، میرے آقا نے فرمایا بی بی جی اگر مناسب سمجھے تو ذرا اس کے بارے میں بتا دیں، آپ کا بیٹا آپ کے ساتھ کیا سلوک کرتا تھا، آپ نے اپنے بیٹے کو کیسا پایا؟ ماں اپنے بیٹے کے بارے میں کہتی آقا میں نے اپنے بیٹے کی دین کے بارے میں اپنے بیٹے کے دین کے بارے میں کبھی شکوہ نہیں پایا، میرا بیٹا نمازیں بھی پڑھنے والا، روزے بھی رکھنے والا، یہ 5 وقت کا نمازی اور قرآن بھی پڑھنے والا، لیکن آقا کبھی کبھی اپنی بیوی کے کہنے کے اوپر ایسے سخت لفظ مجھے بولتا تھا، آقا میرے دل کے ٹکڑے ہو جاتے تھے، میں راتوں کو اٹھ کے اپنے بیٹے کے لفظوں کو یاد کر کے رویا کرتی تھی۔ آقا کبھی کبھی اس کی سخت باتوں کی وجہ سے مجھے راتوں کو نیند نہیں آتی تھی، میرے آقا نے فرمایا بی بی اس کو معاف کر دو۔ میرے دوستو تو ماں نے عرض کیا ہے میرے لجپال آقا میں تو اس کو معاف نہ کروں، میرا دل بہت دکھا ہے۔ میرے آقا نے فرمایا بلال لکڑیاں جمع کر دو، خشک لکڑیاں جمع ہو گئی، میرے آقا نے فرمایا ان کو آگ لگا دو۔ جب آگ لگائی گئی ہے میرے دوستو، میرے آقا نے فرمایا چلو علقمہ کو پکڑ کے آگ میں ڈال دیا جائے، تو میرے دوستو ذرا غور تو کر لو کہ ماں دے دل او نرم گلابو کدو کرن قبول گدائی
او وار دے من کل دولت تے خزانے کر لین قبول گدائی آج ماں کی آنکھوں میں آنسو آ گئے جب دیکھا اس کے بیٹے کو سکرات کے عالم میں ہاتھوں اور پاؤں سے پکڑ کے آگ کی جانب لے جایا گیا ہے ماں رو کے کہتی آقا میرے بیٹے کو کہاں لے کے جایا جا رہا ہے میرے آقا نے فرمایا اس کو جلا دیا جائے گا اس کو جلا دیا جائے گا جب ماں نے سنا میرا بیٹا جلایا جائے گا ماں کی چیخیں نکل گئی میں اپنی جان دے سکتی ہوں لیکن اپنے بیٹے کو جلتے نہیں دیکھ سکتی آقا مہربانی کر دیجئے اگر میرے معافی کا معاملہ ہے تو میں بھی معاف کرتی ہوں آپ بھی معاف کر دے میرے اللہ سے بھی دعا کرے وہ بھی اس کو معاف کر دے دیکھنے والوں نے دیکھا ادھر ماں نے کہا کہ میں نے معاف کیا ادھر حضرت علقمہ کی زبان سے کلمہ طیبہ نکلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ اس کلمے دے راز نیارے میں اس ڈوبے بیڑے تارے سانو دسیا نبی پیارے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ میرے خیال ہے کچھ تھوڑی بہت پنجابی چاہن والے ہیں وہی میرے دوستوں کچھ ذوق انہاں دا بھی پورا ہونا چاہیے چند گلاں میرے دوستوں اپنی قومی زبان دے اندر بھی سن دے چلو میرے بیلیو اے ماں تے باپ دا رشتہ اتنی شاناں والا اتنی عظمتاں تے محبتاں والا اتنی رفتاں والا تے پیار دے پہ کر رشتہ ہے میرے دوستوں جنوں یاد کر کے تیرے اور میرے آقا دیاں چشمان مبارک تو دیاں سو نکل آئے صحابہ نے دیکھا جس ویلے لجپال اور کریمہ کالم میرے دوستوں مدینہ طیبہ دے اندر جلوہ گر نے میرے آقا دے صحابہ سامنے موجود نے میرا آقا صحابہ وچے میں سونا پہ لگدا ہے جویں آسمان دا چاند اپنے ستاریاں دے وچ سونا لگدا ہے جس طرح میرا لجپال تے کریمہ کا خوبصورت سجدہ پہ آئے کہ جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی اپنے یاروں میں چمکے جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی اپنے یاروں میں چمکے میرے اور توڑے لجپال کریم آقا دی بارگاہ دے اندر دوروں زمانے نے دیکھے آئے ایک بوڑھی جی عورت چلتی سرکار دی بارگاہ دے اندر آئی او میرے دوستو کوٹلے رہن والے ہو میرے آقا نے دوروں بی بی نو آندہ ویکھے آتے میرا مصطفیٰ استقبال واسطے کھڑا ہو گیا ہے کیسی شان والی عورت ہے میرے دوستو کہ جس لجپال واسطے 1,24,000 میرے دوستو 1,23,999 انبیاء جنہیں استقبال واسطے مسجد اقصی دے اندر کھڑے ہوندے نے آج مدینہ طیبہ دے اندر وہ لجپال اس بوڑھی مائی واسطے استقبال دے اندر کھڑا ہو رہے آئے میرے دوستو لجپال اور کریمہ کا دو عالم صلی اللہ علیہ وسلم دے قریب جس وقت عورت آئی ہے سرکار نے مزمل دی چادر بچھا دیتی ہے میرے آقا نے پوچھے آئے بی بی جی کی چاہیدہ ہے جو بی بی سوال کر دی گئی ہے تو آڈے اور میرے آقا دے دے گئے نے عطا فرما دے گئے نے جھولیاں بھرتے گئے نے جس ویلے بی بی جامن لگی ہے میرے سرکار دور تک الوداع کر کے آئے نا جو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ او لجپال تے کریم کا آج تک کسے تاجر تے امیر تے وزیر تے کسے ملک دے سفیر دی تو اتنی عزت نہیں کیتی جتنا اس پھٹے پرانے کپڑے والی بی بی دی عزت کیتی ہے آقا اے بی بی کون سی اتنا پچھن دی دیر سی اور تو آڈے تے میرے آقا دی آنکھاں میں چانسو آگئے سرکار نے فرمایا ہاذا امی بعد امی اے لوگو یہ میری ماں کے بعد دوسری میری ماں حلیمہ ہے نعرہ تکبیر
नारायण रिसालत, नारायण रिसालत। ये मेरी माँ के बाद दूसरी मेरी माँ हलीमा है। मेरे लजपाल और करीम आका ने फरमाया ये मेरी माँ है। जब सहाबा ने सुना कि हाज़ा उम्मी बाद उम्मी का लफ्ज, मेरे आका से सवाल किया आका कि आपको भी कभी अपनी अम्मी जान याद आती है? मेरे आका ने फरमाया हाँ, और मेरे आका ने फरमाया मेरा दिल चाहता है काश आज भी मेरी माँ सैयदा तैयबा हजरत बीबी आमिना जिंदा होती और मैं आके मस्जिद नबी में नमाज ईशा पढ़ाने के लिए आता। मेरे दोस्तों, मैं नमाज ईशा के लिए सूरह फातिहा भी शुरू कर देता। घर से मेरी माँ मुझे आवाज देती, ओ मेरे मोहम्मद बेटे मेरे पास आ जाओ। यारो खुदा की कसम है, मैं नमाज उधर छोड़ देता, अपनी माँ की आवाज पे मैं लब्बैक कह देता, क्योंकि माँ राजी हो जाए तो खुदा भी राजी हो जाता है। फिर मेरे दोस्तों, दुनिया ने देखा उम्रतुल कज़ा के मौके पे इसी सैयदा आमिना की कब्र के ऊपर मेरे और आपके आका का गुजर हुआ। मेरे दोस्तों, मेरे आका को सहाबा ने देखा, हजरत बीबी आमिना की कब्र चंद पत्थर जिसके ऊपर एक निशान और अलामत के तौर पे कभी मेरे दोस्तों तकरीबन 50 साल पहले मेरे नबी ने अपने मासूम हाथों से अपनी माँ की कब्र बनाई थी। आज उसी जगह पे सरकार मेरे दोस्तों इस वक्त आते हैं कि 56 साल या मेरे आका की तकरीबन 58 साल उम्र है और सरकार दो आलम उधर गुजरे हैं। तो मेरे आका एक बार इस तरह हैरत से जब मेरे आका ने देखा, सरकार की आंखों से आंसू गिरते सहाबा ने देखे, अर्ज की आका इन पत्थरों के ढेर पे आप क्यों रोए हैं? मेरे लजपाल और करीम आका ने फरमाया, मेरे लजपाल ते करीम आका ने जिस वक्त अपने सहाबा कराम दा मोहब्बत भरिया सवाल सुने, ओ मेरे सहाबा इन पत्थरों दा ढेर ना आखो, मोहम्मद दी मां मेना दी कबर ए तुहाडे नबी मोहम्मद दी मां दी कबर जेड़ी मैनू लोरियां देवन वाली अपनी गोद दे अंदर रख के मोहब्बत वाले बोल बोलन वाली मेरी 6 साल दी उम्र दे अंदर मैनू छोड़ के जावन वाली हमेशा हमेशा वास्ते कब्रिस्तान इस कब्र दी नजर हो जावन वाली इस मेरी मां दी कबर है। जिस वक्त मेरे आका ने फरमाया सहाबा दे भी आंसू निकल आए। मेरे लजपाल ते करीम आका दी दाढ़ी मुबारक भी हंजुआं दे नाल तर हो गई। पता चल गया दोस्तों, मां का मरना बड़े दुख देवन वाला है। इस तू पहले के मेरे दोस्तों तो उस ओ इंसान जिनी मां जिंदा है उनकी मां दा वक्त अखीर आ जाए। इस तू पहले के मेरे दोस्तों के तुहाडी मां तुहानू हमेशा हमेशा वास्ते छोड़ के कब्रिस्तान दी जानिब तेरे कंधेयां ते सवार होके जाए। खुदारा अज जाके अपने मां बाप नू जाके मना लो, अज अपने मां तू भी माफी मांग लो, आज अपने बाप तू भी जाके माफी मांग लो। इतना याद रखो ये रिश्ता तेरे तू राजी हो जाएगा ते मेरा अल्लाह भी राजी हो जाएगा। ये रिश्ता राजी होएगा, मेरा अल्लाह भी राजी होएगा। मेरे दोस्तों इतना याद रखो ये रिश्ता बड़ी है शान वाला, ये रिश्ता बड़े मकाम वाला। ये फारूक अल हसन दे अपने लफ्ज नहीं है। मेरे दोस्तों हजरत अब्दुल्ला इब्न मुबारक रहमतुल्लाह तआला आप इरशाद फरमाते हैं, मैं खाना काबा के अंदर गया तवाफ वास्ते, मैं खाना काबा गया तवाफ कर रहा हूं। तवाफ करन तो बाद मैं फारिग होके जिस वेले मैं सहने काबा विच लेटे ख्वाब दे अंदर मैनू हुक्म मिलया, आए इब्ने मुबारक जा फलां जगह ते एक शख्स दा हाथ कटिया होया है, उनदी अख निकली हुई है, ओनू जाके कह दे कि तेरा हज कबूल नहीं होया। मेरे दोस्तों जदों हजरत अब्दुल्ला इब्ने मुबारक फरमांदे ने मैं गया ते देखया उसे हुलिये वाला इंसान उस जगह ते बैठा है। आख्या यारा रब दा पैगाम है तेरा हज कबूल नहीं है। ते उस जवान दियां चीखां निकल गई, आंदा यारा अज 7 साल गुजर गए, जिस वेले हज मुकम्मल कर लेना कोई ना कोई पैगाम देवन वाला आ जाता है कि तेरा हज कबूल नहीं है। आपने फरमाया तेरा जुर्म की है यार, तेनू पता ते होएगा। आंदा हाँ यारा मैं अपनी मां नू नाराज करके आ गया। आप फरमाते ने जालिमा फिर इत्थे की लेना आए, जा अपनी मां नू राजी कर ले, मां तेरी मन गई ते खुदा भी मन जाएगा। थके ते कोई नहीं, तुम जाग रहे हो मेरे दोस्त, तो कह दो सुभान।
ماں راضی ہو گئی تے خدا بھی راضی ہو جائے گا۔ میرے دوستو جس وقت آپ نے فرمایا جوان کہندا ہے نہ ماں من دیے نہ خدا من دائے، ماں دیا منتا کر کر ہار گیا، ماں میرے واسطے دروازہ بھی نہیں کھول دی۔ میرے دوستو آپ فرماندے نے چل میں تیری سفارش کرانگا، آپ فرماندے نے میں چلتا چلتا جدو روانہ ہویا جا کے میں اندر دروازے تے دستک دیتی، اندروں آواز آئی ہے من دکل باب، کون ہے دروازے کھٹکانے والا؟ میں کہ بول، انہیں تب کرایا ماں میں تیرا بیٹا آیا ہوا۔ ماں دی اندروں روڑ دی آواز آئی ہے اوہ ظالماں پھر تے میں نو ستاون نہیں آ گیا، پھر تے میرا دل دکھاون نہیں آ گیا۔ میں آکھا کیسا ظلم کیتا ہے تو اپنی ماں تے، آج 7 سال گزر گئے نے تیری ماں تیرے ظلم نہیں بھولی، میں واپس جا رہا ہوں۔ انہیں کیا رب دا واسطے ہی واپس نہ جاویں، آج آیا ہے تے میری سفارش کر کے جاویں۔ آپ فرماندے نے میں آکھا بی بی میں تیرے دروازے تے رسول دیاں حدیثاں بیان کرن والا ابن مبارک آیا ہوں، میں عبداللہ ابن مبارک تیرے دروازے تے آیا ہوں۔ میرے دوستو جس وقت آپ نے فرمایا، آپ نے ارشاد فرمایا تے بی بی نے دروازہ کھولے، آپ نے فرمایا بی بی انو معاف کر دے۔ میرے دوستو بیٹے نے اپنے چہرے تے کپڑا لے آئے، اپنی گردن جھکائی تے ماں کہندی ہے قبلہ انو آنکھوں نکل جاوے میرے گھر دے وچوں، میں انو برداشت نہیں کر سکتی اپنے گھر دے اندر۔ میں آکھا بی بی نے کیتا کی ہے؟ انہیں کیا قبلہ کی پوچھ دے ہو؟ اے شرابی، شراب پیمن والا رمضان دے مہینے دے اندر ہاتھ چ گوشت بھی لے کے آیا ہے تے شراب بھی لے کے آیا ہے۔ میں نو آ کے کہندا ماں اے گوشت پکڑ کے میں نو کھانا پکا دے۔ میں کہ ظالم رمضان دا مہینہ ہے، میرے اللہ دا مہمان مہینہ ہے، کچھ تے حیا کر۔ انہیں جلدی نل تندور دے اندر اگ جلائی ہے، اگ جلا کے میرے والا تو پکڑ کے کہندا ماں روٹی دینی ہے کہ جان دینی ہے؟ میں کہ جان دے دیواگی لیکن رب دے مہینے دی بے حرمتی میں نہیں کر سکتی۔ آقا اس ظالم نے میں نو پکڑ کے جلدے تندور دے اندر پا دیتا۔ اے ویکھو اج 7 سال گزر گئے نے، اجے تک بھی اندے دیتے زخم میرے بدن تے باقی نے، اجے بھی اندے دیتے ہوئے زخم میرے بدن تے ہوئے نشان زندہ تے سلامت نے۔ حضرت عبداللہ ابن مبارک دی آنکھوں وچوں آنسو آ گئے، آپ نے جس ویلے آنسو نکلے، آپ نے فرمایا تیرے بیٹے نو بڑا احساس ہویا ہے، نال اپنے اندے چہرے تو کپڑا ہٹایا تے دیکھیا جڑے چہرے پر جس پاسوں نے اپنی ماں دے چہرے تے تھپڑ ماریا سی اس پاسوں نے اپنی اکھ بھی کٹ دیتی، جے ہاتھ نال ماں نو تھپڑ ماریا سی اونے اپنا ہاتھ بھی کٹ دیتا۔ جدوں میرے دوستو ماں نے اپنے بیٹے دا کٹیا ہاتھ ویکھیا، جدوں ماں نے اپنے بیٹے دی نکلی ہوئی اکھ ویکھی، میرے دوستو ماں نو اپنے زخم بھول گئے، ماں نو اپنی تکلیفوں بھول گئی، اپنے بیٹے نو سینے نہ لا کے کہندی ہے وہ میرا بیٹا اے تو کی کیتا ہے؟ میرا بیٹا تو اپنا ہاتھ کیوں کٹے آئے؟ کاش میں مر جاندی لیکن میرا بیٹا تیرے ہاتھ نہ کٹے جاندے، میرا بیٹا تیری اکھ ضائع نہ ہوندی۔ جس ویلے ماں نے منظر، ماں دی محبت دا منظر جناب ابن مبارک کہندے نے میں دیکھیا بے ساختہ میری آنکھوں وچوں آنسو نکل آئے۔ میں کہ بی بی انو معاف کر دیے کہ کوئی نہ، بی بی نے کیا قبلہ میں انو معاف کر دیتا ہے، ادھر ماں نے آکھیا ہے میں معاف کر دیتا ہے۔ غیب تو آواز آئی ابن مبارک انو کہہ دے اور میرے دروازے تے آوے تے بھاوے نہ آوے میں اندے 7 حج قبول فرما لینے، میں اندے سارے حج قبول فرما لینا، اندے سارے حج قبول فرما لینا۔ میرے دوستو ذہن دے اندر رکھ لیا جے کہ لکھاں ساکھ نے بندیا وچ دنیا پر نہیں ساکھ کوئی ماند ساکھ ورگا پتر بھاوے زمانے دا ولی ہوئے ہو نہیں ماں دے پیران دی خاک ورگا۔
میرے دوستو یاد لو کہ ماں باپ تواڈے واسطے تسی جتنے مرضی نمازی تے حاجی تے غازی بن جاؤ تواڈے واسطے جنت دا دروازہ رب کائنات نے ماں پیو دی خدمت دے اندر رکھے آئے تواڈے واسطے رب کائنات نے الجنت تحت اقدام الامہات دا پیغام دے کے تواڈی آواں دے قدماں دے تھلے جنت رکھ کے تانوں پیغام دتا ہے اے لوگو کدی فراموش نہ کرے اج اس گل نوں کہ رب نے تواڈیاں ماواں دے قدماں دے تھلے جنت رکھ چھوڑی او جنت جڑی میرے مصطفیٰ نے تلواراں دے ساحل جنہ پتہ دسے آئے الجنت تحت ظلال السیوف دا بھی پیغام دیتا ہے اگر تلواراں دے سائے دے اندر چل کے جنگ نہیں کر سکدا کدی جا کے اپنے ماں دی خدمت کر لیا کر رب کائنات تینوں جہاد تو بھی اعلی ثواب دے گا میرے آقا دی بارگاہ وچ ایک جوان آیا جہاد دے موقع تے صفاں بنیاں جا رہی ہیں آندے آقا میں بھی جانا چاہنا ہوں فرمایا کیا تیرے ماں باپ زندہ نے آکھیا ہاں جی آقا زندہ نے تے بوڑھے نے میں انہاں نوں روندا چھوڑ کے آیا ہاں مینوں بڑا شوق ہے آقا میں بھی تیری خدمت دے وچ چل کے جہاد کروں تیری نوکری وچ ماریا جاواں تیرے جھنڈے دے تھلے میری جان نکلے آقا تیرے اگے میرا جنازہ رکھیا جائے آقا تسی میرا جنازہ پڑھاندے ہو میرا بڑا دل کردا ہے میرے نبی نے فرمایا جا واپس جا کے جویں تو ماں نوں رلا کے آیا ہے جا کے اپنی ماں نوں ہسا دے اپنے پیو نو جا کے ہسا دے انہاں دی نوکری تو جا کے کر اللہ تینوں جہاد دا ثواب عطا فرما دے گا اتنی شان اتنا مقام ماں دی خدمت دا میرے دوستو کہ جہاد تو بھی میرے مصطفیٰ نے اعلیٰ فرمایا تے اج میرے دوستو سے ماں تے بیٹے دے رشتے نو اس ماں باپ تے اولاد دے رشتے نو کمزور کرن دیاں کوششاں کیتیاں جا رہی ہیں جس وقت دا دین طالبان جیسے جاہلاں دے ہتھ جایا ہے جنہاں نے ماما دے بیٹے گستاخ بنائے جنہاں دے پیواں دے بیٹے گستاخ بنا کے میرے دوستو کئی اور ماما دے بیٹیاں نو میرے دوستو اپنی ماں تو علیحدہ کرن دا پروگرام بنایا ہے کدی جا کے میرے دوستو نشتر پار کراچی دے اندر انہوں نے میلاد مصطفیٰ دے اندر آمن والے انو خون دے نال رنگین کر دیتا ہے کدی مناما لاہور دے اندر آ کے انہوں نے نہتے تے معصوم سیکیورٹی والیاں دے سینے وچ گولیاں ماریاں نے کدی آ کے میرے بیلیو 4 صدہ دے اندر جنازے دے اس جنازے دے اجتماع تے گولیاں برسائیاں گئیاں نے کدی پیر سمیع اللہ دی قبر کھود کیوں دی لاش دی بے حرمتی کیتی گئی کدی علامہ افتخار حبیبی جیسے میرے دوستو اس عظیم جمعیت دے سپوت نو گرا کے میرے مصطفیٰ کریم دے انہاں دیوانیاں دیاں لاشاں نو میرے دوستو خون نال رنگین کیتا گیا ہے کیا اے دین ہے میرے دوستو جتے ماواں دے گھر اجاڑ دیتے جاون آؤ دین سکھنا ہے تے او دین لے کے آؤ جڑے دین دی تعلیم میرے مصطفیٰ نے دیتی ہے جڑا دین ادب دا درس دیندا ہے جڑا دین ماں باپ دی خدمت دا درس دیندا ہے اج انہاں جیسے ظالماں تو کئی علاقے دے چودھری تے علاقے دے سردار تینوں اسلام آباد دی سرزمین دے اندر بھکاری بن کے بیٹھے نظر آندے نے اج انہاں جیسے جاہلاں دی وجہ تو تینوں ہزاراں لوگ میرے دوستو آسمان دی چھت تے میرے دوست تیرے تے میری راہاں تک دے نظر آندے نے میں کہنا وا خدا رائے اے رستہ چھوڑ دیو رستہ او اپناؤ جڑا رستہ میرے مصطفیٰ نے دکھایا ہے اور وہ رشتہ گھر بساون والا ہے اور رشتہ ماں باپ دی تعظیم کرن والا ہے ماں باپ نو خوش کرن والا ہے نہ کہ پیو ماں نو ناراض کرن والا میرے دوستو آؤ ذرا اے بندہ سوچدا ہے جس وقت اون دے ذہن دے اندر قیامت دے دن اپنے مال دے حضور کھڑے ہون دا بھی تھوڑا بہت فکر ہوندا ہے کہ میں اپنے اللہ دے حضور کھڑے ہو کے جواب بھی دینا ہے کہ تو کی کچھ کرتا رہا ہے سرکار نے فرمایا ہر انسان تو دی دولت دے بارے سوال ہوئے گا تو کتھے خرچ کیتی ان دے جوانی دے بارے سوال ہوئے گا کہ تو کتھے لا کے آیا ہے میرے بھائیو اس تو پہلے کہ تیرے تے میرے تو سوال ہوئے خدا را آخری پیغام میں دے کے اجازت چاہوں گا تے تواڈے تو یہی گزارش کرانگا جے میں تسی پہلے محبت نال بیٹھے رہے ہو میری آخری گلاں بھی تسی اسی طرح ہی محبت نال سنو گے انشاءاللہ میرے دوستو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے موت اس تو پہلے کہ تیرے دروازے تے آ کے دستک دے وے ان دے واسطے اتنی تیاری کر لے کہ جدو تو قبر دے اندر جاویں تے سرکار اس وقت قبر دے اندر بھی تیرے تے راضی ہو کے مسکرا کے تنو اپنا امتی بنا لے
میرے دوست اس وقت بھی سرکار تنو اپنی امت دے اندر قبول فرما لین ایویں نہ زندگی گزار دینا فرمانیاں دے اندر گستاخیاں تے بے ادبیاں تے برے اعمال دے اندر کہ قیامت تے قبر دے اندر تو میرے مصطفیٰ دے کے شرمندہ ہو جائیں تاجدار کھڑی نے ارشاد فرمایا کہ اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری او جس دن آکھیا سرور عالم تو نہیں امت میری خدا دا واسطہ جیویں دے کم نہ کرو کہ میرا نبی تیرے تے ناراض ہو جائے ایویں دے کم نہ کرو کہ آمینہ دلال تیرے تے غصے ہو جائے خدا را اپنی زندگی میں بنا لو کہ میرا نبی راضی ہو جائے اس تو پہلے کہ موت تیرے گریبان چاہ کے ہاتھ پا دے اس تو پہلے کہ موت تیرے رشتہ داراں نو روا دے تیرے بچیاں دی اکھاں دے وچ آ کے غم دے آنسواں نو سجا دے تیری چار پائی نو میرے دوستو تیرے وجود تو خالی کر دے اس تو پہلے آ کے اپنے آپ نور آ کے رب دے حضور پیش کر دے میرے آقا نے فرمایا رب کائنات نے جدو موت نو اسرائیل دے حوالے کرن دا ارادہ کیتا میرے اللہ نے انہوں اسرائیل دے حوالے کرن دا ارادہ کیتا انہیں عرض کیتی میرے مالک و مولا آج میں نو اجازت دے میں اپنا پیغام دے دیا رب کائنات نے فرمایا پیغام دے نے پیغام دیتا لوگوں سن لو زمین و آسمان نے سنیا اے موت نے پیغام دیتا نل موت الذی افرق بین ابوابی میں او موت جڑی باپ تے بیٹے نو جدا کر دینی وان الموت الذی انا الموت الذی یؤمر القبور ویخرب القصور میں او موت جڑی محلہ نو ارر دینی تے قبرہ نو آباد کر دینی انا الموت الذی افرق بین الزوج والزوجہ میں او موت جڑی شوہر تے بیوی نو جدا کر دینی انہیں پیغام دیتا ہے موت نے ہر بندے دے گھر دے جا کے اپنا قدم ٹکانا ہے اس تو پہلے کہ موت دا ظالم پنجا تیرے گریبان تکا جائے پیر وارث شاہ فرما گیا ہے جانا مٹی دے ہیٹھ ہر ایک بندے بھاویں ڈھارے تے بھاویں چوبارے تیرے جنت جانا تا کچھ کر بندیا ہو ایویں بیٹھا نہ غیران دے لارے تیرے موت تیری ایویں دی ہوئے جس ویلے قبر دے اندر جاویں جدو تینو سارے چھوڑ جاون اس ویلے سرکار میرے آقا تینو ایک کے راضی ہو جاون او میرا نام آ گیا ہے میرا پیارا آ گیا ہے میرے دوستو میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت دا دم بھرن والے ہو لجپال تے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم تے غلامی تے عقیدت میرے دوستو اپنے دل دے وچ رکھن والے ہو توجہ فرمایا جے اتنا یاد رکھ لو میرے آقا نے فرمایا انسان دے ایک انسان